Lesson number 6. Vowels. Kasra. Note for teachers. Students need to first recognize kasra and that it is always underneath a letter. Letters with kasra should not be stretched or pronounced with a jerk. با كسرتي تا كسرتي ثا كسرتي جيم كسرجي حا كسرحي خا كسرخي دال كسردي ذال كسرذي را كسرري زا كسرزي سين كسرسي شين كسرشي صاد كسرصي ضاد كسرضي طا كسرطي ضا كسرضي عين كسرعي غين كسرغي فا كسرفي قاف كسرقي كاف كسركي لام كسرلي ميم كسرمي نون كسراني واو كسروي ها كسرهي همزة كسرائي همزة كسرائي يا كسرائي يا كسرائي. Exercise. حا فتحة حا با كسرة بي حبي طا فتحة طا حبي طا لام فتحة لا با كسرة بي لبي ثا فتحة ثا لبثا همزة فتحة با فتحة با أبا تا كسرتي أباتي را فتحة را حا كسرحي الراحي ميم فتحة ما رحيما سين فتحة سا خا كسرخي سخي را فتحة را ساخرة يا فتحة يا دال كسرة دي يدي يا فتحة يا يدي همزة فتحة ذال كسرة ذي أذي نون فتحة نا أذينا با فتحة با را كسرة ري بري قاف فتحة قا بريقا شين فتحة شا را كسراري شاري با فتحة با شاربا حا فتحة حا سين كسرسي حاسي با فتحة با حاسبا خا فتحة خا سين كسرسي خاسي را فتحة را خاسرا خا فتحة خا شين كسرشي خاشي يا فتحة يا خاشية را فتحة را ضاد كسرة ضي رضي يا فتحة يا رضية غين فتحة غا ضاد كسرة ضي غضي با فتحة با غضبا صاد فتحة صا عين كسرة عي صاعي قاف فتحة قا صاعقا